الله الرحمن الرحيم. السيد الأستاذ الدكتور محمد شبل الكومي رئيس الجامعة، السيد الأستاذ محمد الرشيدي نائب رئيس مجلس الأمناء، الأستاذ الدكتور فريد الرشيدي نائب رئيس مجلس الأمناء، الأستاذ الدكتور حمدي حسن نائب رئيس الجامعة وعميد كلية الإعلام والألسن، الأستاذ الدكتور صلاح حامد عميد كلية طب الفم والأسنان، الأستاذة الدكتورة نعمة مشهور عميد كلية إدارة الأعمال والتجارة الدولية، السادة أعضاء هيئة التدريس والعاملين في الجامعة، السادة الحضور، يسعد جامعة مصر الدولية أن تحتفل معكم هذه الليلة بتخريج الدفعة العاشرة من طلاب الجامعة، وهي مناسبة عزيزة ننتظرها جميعا، فهي لحظات الحصاد لجهد طويل بذله الجميع من أجل أن نرى اليوم عقولا وسواعد تستعد لرحلة العطاء من أجل ذلك الوطن الذي يحتضننا جميعا. إن جامعة مصر الدولية وهي تودع أبنائها إلى مرحلة جديدة من حياتهم تحملهم أمانة العلم الذي تلقوه في قاعاتها والمهارات التي اكتسبوها في معاملها، وتتمنى لهم حياة كريمة عزيزة وناجحة يحملون فيها رسالة الجامعة التي قضوا فيها أعز سنوات العمر. إن الخريجين الذين نحتفل بهم الليلة يحصلون على شهادات إضافية من جامعات أوروبية وأمريكية اعترافاً بمحققته الجامعة في أدائها التعليمي وفق المستويات العالمية. It is a pleasure to celebrate with you tonight the 10th graduation ceremony of Misr International University, class of 2009, a moment everyone has been waiting for. It is moments such as this one that make us realize the amount of effort exerted by everyone to deliver to society distinguished adults who honor their identity and hold qualities that enable them to live with purpose and fulfill their mission in life. Misr International University tonight bids its students adieu and at the same time proudly inaugurates them to a new phase in life where they will be challenged to apply the knowledge they acquired within the labs and the halls of their university. Tonight, our students will reap the fruits of our international collaborations as we award them joint degrees from European and American universities as an emblem for the university's highly qualified recognized academic standards. أيها السادة، خير بداية لحفل الليلة آيات من كتاب الله الحكيم تلاوة الخريج أبو بكر أحمد بكلية الصيدلة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا
ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين صدق الله العظيم. كلمة باسم خريجي جامعة مصر الدولية تلقيها الطالبة داليا أسامة إبراهيم بكلية الإعلام. Speech of the representative of the graduating class by Dalia Osama Ibrahim, Faculty of Mass Communication. Okay. Head of the Board of Trustees, University President, members of the Board of Trustees, faculty members, our distinguished guests, parents, and fellow graduates, good evening. I am Dalia Osama, Mass Communication graduate, and I'm honored to speak to you today on behalf of my graduating class of year 2009. It's a dream coming true to stand here today sharing this success with all of you. Since I was 6 years old, I've been living in Britain up until 2005, the year in which I decided to change everything and return to my country, Egypt, despite the pressure from my family and the criticism from my friends. I wanted to pursue my bachelor's degree here, and it paid off. Today, I graduated from Misr International University with high honors. Now, this is where our precious instructors come in. I want to thank and applaud them for the knowledge they blessed us with, their patience, and truly preparing us for our professional careers. Today, I can honestly reveal my deepest appreciation and gratitude to this university, my amazing instructors, but most of all, my friends and colleagues, graduating students of year 2009. When I remember every single one of you, I sense only the most positive of emotions. From your unique and extraordinary personalities to the simple, long, and fun times we shared sitting on the benches before going to class. Despite how insane this sounds, I'll always miss the nights we spent studying over the phone, the grueling time we spent doing our projects, and the humor of chatting with you every single day. But it was through this practical work that we acquired the power to be effective in today's working environment. Though harsh at times, it was this time that we spent together that allowed us to develop our sense of self, transforming from teenagers to the empowered young adults whom we are now. Personally, I take such pride to belonging to MIU and to this year specifically, and I thank you all for contributing to my growth. I wish you all the very best in life always, and I hope that you carry with you the experiences we've shared, both personal and intellectual, in the upcoming, hopefully prosperous years. Let's all thank our families and for their love, support, and for the sacrifices they've made for us during the past 4-5 years. We'll make you proud. Congratulations, year 2009, and all the best. Thank you. كلمة الأستاذ الدكتور فريدة رشيدي نائب رئيس مجلس الأمناء. The speech of Professor Dr. Farida Rashidi, Vice President of the Board of Trustees. بسم الله الرحمن الرحيم. Professor Shibli Komi, President of Miss International University. Mr. Mohammed Rashidi, Vice President of the Board of Trustees. Professor Hamdi Hassan, Vice President of University. Dr. Salah, Professor Salah Hamid, Dean of the School of Dentistry. Professor Namat Mashour, Dean of the School of Business and International Trade. Honorable members of the Board of Trustees and guests, distinguished deans, faculty, and staff members, dear parents, last but not least, our graduating class. On behalf of the Board of Trustees, I would like to welcome you all to our graduation ceremony of the class 2009. Dear graduates, allow me to congratulate you and your parents for your hard work.
which has paved the way for this memorable day. However, this is only the beginning of a journey, and your success will depend on the degree of commitment, integrity, and competence that you will apply to your life from this day onwards. Graduation offers an excellent opportunity to celebrate the achievements of the university. Allow me to present briefly a few of these achievements. Our international program at MIU has expanded remarkably in the past few years and achieved three important goals. First, we have signed a total of 24 affiliations with universities in Europe and North America. Second, we have signed dual degree agreements which allow the students to have a certificate from MIU as well as from the foreign university. And these agreements were made with Prince Edward Island University in Canada with the Faculty of Alson, Heilbronn University in Germany with the Faculty of Business Administration. Third, MIU students can spend a semester or a year abroad in their different majors. Also, they can participate in specialized programs and workshops. For example, last year, the Faculty of Mass Communication has conducted a training workshop in London in cooperation with Reuters Foundation and in Paris with Radio France International. As the main focus around the world today is to get hands-on experience, MIU has stressed real-life application of the theoretical knowledge, where at the School of Business and International Trade, simulation programs such as stock markets and auditing simulation are being implemented and expanded remarkably to include a large number of students this year. Regarding studying new courses, and for the first time in Egyptian universities, MIU Alsun students were introduced to the art of dubbing and subtitling of movies, meaning screen translation, into advanced courses. These courses aim to qualify independent subtitlers and dubbing professionals who are highly demanded, but they are rarely found in the Egyptian job market. Also, new sessions have been added to the internship training program in the School of Dentistry, where interns were trained at the histopathology research lab, as well as they have watched several endomicroscopic surgery for endotonic treatment. In addition, an oral implantology program is added, which includes theoretical classes, practical workshops, and clinical life surgeries. Regarding continuous education, our program has started in the School of Dentistry last year by conducting the first hands-on implantology course accredited by the International Congress of Oral Implantologists. And also this year, School of Pharmacy has conducted two pharmacotherapy courses in collaboration with the University of Georgia, and these courses were accredited by the American Accreditation Council for Pharmacy Education. And to our great pride, we are starting the master's degree program for School of Pharmacy and Dentistry within 1 year, as MIU has fulfilled all the required documents and is waiting for the final approval of the Supreme Council of Universities. Moreover, MIU new building for dental hospital is under construction now and will be operating by fall 2010. Believe me, all these achievements were the natural outcome and the hard work and dedication of our deans, head of departments, and faculty members who are the pillars of this success. We are also proud to have the best administrative staff that were selected to support the academic mission of the MIU. Dear graduates, always remember that you are graduating from a university that's committed to excellence in learning and in teaching. A university that's successful because of the combined achievements of its staff, students, and graduates. Good luck and many congratulations to you all. Thank you. كلمة الأستاذ الدكتور محمد شبلي الكومي رئيس الجامعة. The speech of Professor Dr. Mohamed Shibli Koumi, University President. أستاذ أعضاء مجلس أمناء الجامعة وعلى رأسهم الأستاذ ومربي الفاضل حسين بيك الرشيدي. أستاذ الأستاذ ومربي الفاضل محمد رشيدي نائب رئيس مجلس أمناء.
أستاذة الدكتورة فريدة الرشيدي نائب رئيس مجلس الأمناء، أستاذ الدكتور سامة سرايا رئيس تحرير الأهرام، أستاذ الدكتور أحمد منقذ عضو مجلس الأمناء، أستاذ منير القصبي مستشار الجامعة الإعلامي، زملائي أعضاء مجلس الجامعة وأعضاء التدريس، أبناء الطلاب وصدى الحضور، لا أود أن أكرر أن أقول أن جامعة مصر الدولية قد أخذت على عاتقها أن تعد خريجيها على أحسن المستويات علميا وسلوكيا، فقد ربيتم على فضيلتين التعاون والمنافسة competition and cooperation، فبدون competition بدون منافسة لا يوجد تقدم، وقد تربيتم على الموضوعية والالتزام والحرية، فلا حرية بدون مسؤولية، وقد تربيتم على هذا، وقد تكونوا قد وجدتم أن بعض قوانين الجامعة شديدة بعض الشيء، جادة ربما أكثر من اللازم، ولكن الآن سوف تدركون أن تلك الشدة كانت لحماية حرياتكم أنتم، فلا حرية بدون قانون يحميها. لقد قامت جامعة مصر الدولية باستخدام أساتذة من جامعات العالم بجانب النخبة من أساتذة مصر التي قاموا بالتدريس لكم حتى تكون على احتكاك بكل طرق التدريس عالميا ومحليا، وكثير منكم خرج لجامعات في الخارج وتعمل الجامعة على تسفير طلبة سواء برامج صيفية أو دراسة كورسات أو درجة علمية، كما قامت الجامعة بتوفير المعامل والمكتبة على أحدث مستوى تجديدا وتحديثا، وقد لاحظت قد تلاحظون أن وانتم عند التخرج أن أول سنة حضرتم كان الكلاس يختلف عن الكلاس، لقد تم تزويده أكثر وأكثر بآلات حديثة للتدريس، أهنئكم وأعرفكم أنكم ناو تخرجون إلى سوق العمل أو سوق الأعمال، وأن الطريق أمامكم ممهد، لقد مهده جيل من زملائكم وأثبتوا كفاءتهم، وأمامكم جامعة مصر الدولية كاسم أصبحت لها مصداقية عالية داخليا وعالميا. لا أريد أن أذكر أمثلة حتى لا أطيل عليكم، ولكن كل ما أذكره أن أتمنى لكم التقدم والازدهار إن شاء الله. السلام عليكم ورحمة الله. كلمة السيد الأستاذ حسين الرشيدي رئيس مجلس أمناء جامعة مصر الدولية يلقيها بالنيابة عنه السيد الأستاذ محمد الرشيدي نائب رئيس مجلس الأمناء. The speech of Mr. Muhammad al-Rashidi, Vice President of the Board of Trustees, on behalf of Mr. Hussein al-Rashidi, President of the Board of Trustees. بسم الله الرحمن الرحيم. السيد الأستاذ الدكتور محمد شبلي الكومي رئيس جامعة مصر الدولية، السيدة الدكتورة فريدة الرشيدي نائب رئيس مجلس أمناء جامعة مصر الدولية، السادة عمداء كلية الطب الفم والأسنان الألسن والإعلام إدارة الأعمال والتجارة الدولية، السادة أعضاء هيئة التدريس، السادة أولياء أمور الخريجين، أبناء الخريجين، أحييكم جميعا في هذه الليلة التي نحتفل فيها بتخريج 423 خريجا يتجاوزون أسوار الجامعة لسوق العمل والإنتاج والإبداع وتحقيق آمال تطلعنا إلى تحقيقها جميعا. إن الإنجاز الذي حققتموه يؤكد أن الجامعة قد أدت رسالتها وأنهت مهمتها على أفضل وجه نرجوه للتعليم في بلادنا. قد كان اختيارنا في جامعة مصر الدولية منذ نشأتها أن نقدم برامجنا التعليمية بالمستويات العالمية التي تتيح للخريجين فرص العمل في أي مكان من هذا العالم. من أجل ذلك كانت عشرات الاتفاقيات مع كبرات الجامعات في أوروبا والولايات المتحدة، وكان استخدام كبار الأساتذة من مختلف المؤسسات التعليمية العالمية الكبرى، وكان إيفاد المئات من طلبة الجامعة للدراسة في عدد من الجامعات الأوروبية والأمريكية نفتتح بها على علوم وتجارب الآخرين. أهنئ بكم اليوم أولاء أموركم، وأهنئ بكم اليوم أساتذتكم، وأهنئ بكم أيضا كل العاملين في الجامعة، وأهنئ بكم بلادكم التي تتوقع منكم الكثير في مسعاها نحو الأفضل لشعبها تحت قيادة الرئيس محمد حسني مبارك، فكونوا عند حسن ظن هؤلاء جميعا بكم، وفقكم الله، والسلام عليكم ورحمة الله وبركاته.
بلغ عدد خريجي الجامعة هذا العام 870 خريج، توزيعهم على النحو التالي: كلية الألسن 27 خريج، كلية الإعلام 133 خريج، كلية إدارة الأعمال والتجارة الدولية 99 خريج، كلية الحاسبات والمعلومات 21 خريج، كلية الهندسة قسم العمارة 24 خريج، كلية الهندسة قسم اتصالات 15 خريج، كلية طب الفم والأسنان 164 خريج، كلية الصيدلة 387 خريج. The number of graduates in this year's class is 870. 259 are graduating with a Bachelor of Arts in Al-Alsan, Mass Communication and Business Administration. 611 are graduating with a Bachelor of Science in Computer Science, Engineering, Dentistry and Pharmacy. 81 of the graduate class graduated with high honors and 76 with honors. والآن نبدأ بتوزيع شهادات الطلبة المتفوقين بجميع الكليات. With high honors, آية شوقي عبد الستار المقدم. With high honors, هبة طلة محمد رزق. With high honors, رنا علي محمد. With high honors, رنا فريح مرزوق. With high honors, سارة عز الدين حسني. With high honors, يمنى خالد عبد الحميد. With high honors, أحمد طارق فاروق. With high honors, عمرو عبد القادر عبد الحميد. With high honors, عمرو مصطفى محمد متولي. With high honors, كورين فاضل بولس. With high honors, دينا محمد مكاوي. With high honors, ديانا مصطفى حبيب. With high honors, إيمان محمد عدلي زلط. With high honors, هبة عبد الرحمن سلامة. With high honors, ماري ألبير أبادير. With high honors, مصطفى حسين محمد. With high honors, نهى إسماعيل فايز. With high honors, ساندي مجدي ويسا. With high honors, سارة محمد أحمد. With high honors, سارة محمد السيد تايمة. With high honors, شهير نهاد أمين. With high honors, تسنيم مصطفى عبد المجيد. With high honors, عمرو علاء الدين علي. With high honors, داليا أسامة إبراهيم. With high honors, حاتم سمير عبد الباسط. With high honors, مونيكا هاني إيميل. With high honors, نور محمد تيسير. With high honors, نورة نبيل عبد الرحمن. With high honors, نوران مصطفى صادق. With high honors, سلمى ثروت فؤاد.
with high honors Samar Muhammad Mahmoud. With high honors Sara Hassan Abdel Majid. With high honors Yara Ayman Wafiq. With honors Hagar Faisal Abdel Aziz. With honors Ahmed Muhammad Isa. With honors Iman Mustafa Goma. With honors Maram Ahmed Saeed. With honors Mu'taz Muhammad Abdel Qader. With honors Radwa Al-Mitwalli Saeed. With honors Sara Amr Abdel Majid. With honors Shahd Sharif Kamel. With honors Sylvia Edward Atta. With honors Yusuf Hussein Ismail. With honors Adrienne Shahir Azmi. With honors Ahmed Abdel Menaim Imam. With honors Ahmed Hisham Al-Sayed. With honors Ahmed Muhammad Al-Qadi. With honors Beatrice Salama Wasif. With honors Dina Wasif Raouf. With honors Hiba Nader Al-Wahsh. With honors Hisham Muhammad Al-Sayed. With honors Hoda Nasruddin Fawzi. With honors Khulud Muhammad Hassan. With honors Majid Magdi Ahmed. With honors Marwa Sayed Abdel Salam. With honors Muhammad Talat Abbas. With honors Mustafa Sami Saad. With honors Rami Hamdi Shatir. With honors Rana Muhammad Zahran. With honors Sama Sayed Al-Gamal. With honors Sara Ahmed Al-Sayed. With honors Amira Abdel Salam Abdel Jawad. With honors Christine Nagy Labib. With honors Jihad Fouli. With honors Muhammad Fathi Tawfiq. With honors Nadine Ahmed Yusri. With honors Noreen Adel Tawfiq. With honors Sally Fathi Abbas. With honors
with honor star Adel Luis. شهادات التخرج لدفعة كلية الألسن. ألاء إيهاب حسني. أميرة أيمن عبد الفتاح. آية علي علي أحمد. بسمة أحمد عبد الموجود. إسراء إبراهيم علي السيد. إسراء نبيل سعد البورا. أوجيني بوشرا. فاطمة محمد نمير. هنا محمد صالح عمارة. كريمان أكرم محمد. منار رأفت إبراهيم الوحش. مريم أحمد شافعي نجم. مريم وجيه سعد حنة. من نطلة فريد محمد فايق. من نطلة مجدي عباس. محمد حمدي سيد. سارة محمد محفوظ. سيلفيا ناجي نبيه. شهادات التخرج لدفعة كلية إدارة الأعمال والتجارة الدولية. عند توزيع شهادات التخرج لكلية إدارة الأعمال والتجارة الدولية يتسلم الطلاب شهادات التخرج التي تمنحها الجامعة بالتعاون مع جامعة هايلبرون الألمانية. Business Administration graduates will receive their certificate in academic collaboration with Heilbronn University, Germany. عبد الله ماجد الخولي. أحمد محمود محمد عيسى. أحمد نور الدين حسن. أحمد طارق عبد الرحمن. أمير ماهر فؤاد. أميرة شاهر بشرى. أنطوان جورج نجيب. أشرف جمال الدين أحمد. آية محمود شوكت. باسم جورج بشرى. شيرين حامد حسن. دينا جمال السملوطي. دينا كمال خلف. فادي غبريال صبحي.
جورج ويليام حبيب. هاشم هشام علي. حسن طاهر حافظ. حاتم هشام زكي. هيثم محمد المنواتي. جاكلين أنور جندي. كريم أسامة حلمي. كيغام روبين. محمود عماد محمد حسنين. مريم جابر عبد الشهيد. مريم ماجد محمد ماجد. مارلين جورج سرافيم. ماريان مجدي يوسف. ميرنا مبارك عازر. محمد أحمد بدوي. محمد فيصل النظامي. محمد ناجي سويفي. محمد أسامة محمود. محمد طارق حسين. محمد عبد العال حسن. مصطفى حسام الدين مصطفى. مصطفى مصطفى عبد الله. نيرفانا عبد الخالق شريف. نسمة محمد طارق. عمر محمد أشرف. أسامة حامد محمود. أسامة طارق علوان. بيتر عماد عزيز. رامز عصام وجدي. رامي مراد رفعت. رنا جمال السملوطي. ربا مجدي الرئيس.
سامية سعيد محمود. سارة وجدي فوزي. سارة أنيس عبد الرحيم. شادي السعيد عبد السلام. ياسمين شمس الدين. يمنى عادل بكساوي. يمنى أيمن محمد حسنين. يمنى يسري نبوي. يوسف يحيى النقلاوي. شهادات التخرج لدفعة كلية طب الفم والأسنان. عبد الله عبدو مطر. عبد الله محمد نجيب. عبد الرحمن صبري محمد. أحمد عز الدين ياسين. أحمد عبد الستار عبد العزيز. أحمد عربي نور الدين. أحمد عاطف محمد عباس. أحمد فتحي حسين. أحمد حسن عبد الدايم. أحمد حسين مسلم. أحمد إبراهيم يوسف. أحمد محمد عبد العاطي. أحمد محمد محرم. أحمد طارق بشرى. الشيماء إسماعيل الديب. آلاء أحمد عمار. آلاء محمد تيسير. أميليا عطلة زكي. عمرو أحمد عبدو. أندرو عطلة زكي. أشرف أحمد زكي مدينة. أيمن محمد سعيد. أيمن عمر محمد. بسنت طارق عبد الحميد. بدور محمد علي.
عبادة محمد ملهم. إيهاب آدم عبد الفتاح. فيروز أحمد العيسوي. فاطمة أحمد علي. فاطمة منير وهبة. جورج موسى صليب. غادة ميشيل مسعد. هنا علي إبراهيم. هاني محمد علاء الدين. هاني محمد إبراهيم حسنين. هبة عبد الفتاح إسماعيل. هبة طلة محمد مجاهد. هند محمد عادل. هند محمد شوكت. هشام جمال الدين. هدى عماد الدين محمود. حسام عبد الحميد محمد. إسلام مصطفى الخولي. إسراء عاطف توفيق. جون عدلي لبيب. كريم عبد الحميد عمران. كريم عادل بكير. كريم أمير ألبير. كريم عوض رجب. كريم هاني عبد المنعم. كريم نبيل وصفي. خالد عبد الرحمن أحمد. لمياء أحمد حسنين الفقي. لينا سميح شفيق. محمود محمد متولي. مي مجدي منصور. مريم بهية الدين جودت. مارك مفيد بولس. مارك ناجي نبيه. ميناس سيد محمود. منات الله طارق محمد. مايكل مجدي سليم. مايكل ناجي هنري.
مايكل نصحي فهيم، مايكل مجدي حشمت، مينا عزت لمعي، مينا إيهاب بهنام، مينا رضا لطيف، محمد أحمد هاشم، محمد أحمد لطفي، محمد أيمن الأهواني، محمد أيمن الرخاوي، محمد إبراهيم بدوي، محمد حسين طه، محمد مجدي محمد، محمد محمود عبد الله، محمد محمود السيد، محمد ياسر محمد، محسن سعيد محمد، منى محمود عبد العال، مصطفى جمال السبكي، ندى عبد الناصر محمد، نادر عمر عبد العزيز، نانسي محمد عباس، نانسي نبيل عبد الملاك، نيرة متولي محمد، نرمين حمد الله علي، نورهان أشرف أبو بكر، عمر شاهر محمد، أمنية إبراهيم عبد العزيز، أمنية محمد صائب، أسامة محمد عبد الرحيم، رامز حسام صبري، رامز رياض سعد، رانيا عبد الحميد فتحي، ريم عصام الدين زكريا، رحاب عبد الرحمن الشناوي، ريتا جورج كوستا، سحر محمد حمدان، سالي عادل غنيم، سلمى جمال عبد العزيز، سامح كامل سيف، سارة حسني مصطفى،
سارة فؤاد سليمان. شيماء محمد مازن. شازا محمد السيد. شريف محمد عشماوي. سهى حسني عبد المقصود. تامر مجدي نجيب. طارق أيمن العوضلي. ولاء محمد حسين. يحيى حسن البنا. يحيى حازم إبراهيم. يحيى أسامة أبو الفتوح. يوسف عمرو حسين. أحمد أشرف السجيني. أحمد عمر عبد الله. أحمد أسامة العقبي. عايدة ناجي أحمد. عليا يحيى يوسف. أميرة أحمد السيد. أميرة أحمد شعبان. أميرة علاء الدين محمد. أميرة عماد محي الدين. أميرة محمد بابلي. أميرة مصطفى عبده. إيمي شريف يعقوب. أنجليكي عاطف أريان. أسمى عبد الحكيم الخولي. كريستين كرم كمال. داليا نبيل توفيق. دينا كامل محمد. دينا يحيى الطنبولي. دعاء مجدي الحسيني. إيمان عبد الرزاق تيسير. إيمان ناصر والي. إيمان رفيع سلامة. فريدة علاء السنباطي.
غدير طارق محمد. هيثم محمد طارق. هالة سامي حمدي. هبة عبد الفتاح السيد. هبة زهدي حبيب. حسين علي محمد. إنجي محمد محمد مظهر. إسلام إبراهيم محمد. جليلة خالد عبد الله. جميلة خالد عبد الله. كاميلا رشا مصطفى. خلود عمر علي. مادونا عماد منير. مها محمد عادل. مي عادل محمود. ميسى المعز لدين الله. مريم أحمد كمال. مريم ألفونس إسحاق. مارينا أسامة منير. مروة ماهر صالح. مروة محمود شلبي. مي محمد عصام الدين. منط الله سمير محمود. منط الله عبد المنعم حسن. ميرات عادل ظريف. ميران محمد رسلان. ندى شاهر محمد. نادية عمرو سعود. نانسي ناجي نجيب. نريمان عمرو مراد. نهال النجدي الحكيم. نيلي جورج دوس. نيفين عصام الصياد.
نهى حسام الدين فوزي. نهى ماجد سليم. نهى وجيه محمد. نور حسين صلاح الدين. رنا عبد الحميد كمال. رنا بركات عبد العزيز. رنا محمد مجدي. رشا اسماعيل محمد. ريم محمد سامي. ريم محمد شاهر. سالي حازم كامل. سلمى عادل سليمان. سارة حسن علي. سارة خالد محمد. سارة طارق إسماعيل عوف. سارة جورج راغب. شادي طارق جودة. شاهيناز حسين أباظة. شريف أحمد أبو السعود. ياسمين أيمن إبراهيم. ياسمين حمدي عبد الحميد. ياسمين يسري أحمد. يمنى محمد حسام. يمنى أسامة سرايا. يمنى سعيد الشبيني. يسرى صلاح الدين محمد عبد الله. طارق أسامة فريد. محمود محمد بشير. The Activities Cup is granted to the student who demonstrates recognized role in the different university activities as well as the university community. This year, the cup is given to هيثم المنواتي. قسم خريجي كلية طب الفم والأسنان
يقرأه الأستاذ الدكتور صلاح حامد عميد كلية الأسنان. Oath of the Faculty of Dentistry Graduates, read by Professor Dr. Salah Hamid, Dean of the Faculty of Dentistry. بسم الله الرحمن الرحيم. بداية مبروك لكل الخريجين ومبروك كمان لأطباء الأسنان الجداد. مبروك ليكم ولأسركم. أوصيكم خيرا بالاستزادة بالعلم، فأنتم لكم الحق أن تكونوا فخورين بالتخرج ثم بالتخرج من جامعة مصر الدولية، الجامعة التي يشهد لها المصريين وغير المصريين بأساتذتها، بمجلس أمنائها، بإدارتها، برئيس الجامعة، بنائبه الدكتور العظيم، بكم وبنا جميعا. من فضلكم فلنردد جميعا قسم مهنة من أشرف المهن، مهنة تطبب وتخفف من آلام المرضى، فلنقول معا قسم طب الأسنان. أقسم بالله العظيم، أقسم بالله العظيم، أن أؤدي أعمالي بالأمانة والشرف، أن أؤدي أعمالي بالأمانة والشرف، وأحافظ على سر المهنة، وأنفذ قوانينها، وأنفذ قوانينها، وأحترم تقاليدها وآدابها، وأحترم تقاليدها وآدابها. ألف مبروك لدفعة عزيزة إلى نفسي. Conferring the degree by Professor Dr. Farida Rashidi, Vice President of Board of Trustees. By the authority granted to me by the Board of Trustees. Silence, please. By the authority granted to me by the Board of Trustees and upon the recommendation of the University Council, I confer on you the degree of Bachelor of Arts and Bachelor of Science. Congratulations.